سلام سلام كورات أحوات أمولو علم زلهم كم تلوموت حوكم أبراهام كسته محاري كاب جرمن لو ما عندي فريز بلد مدب حيزلكم متقلخو breaking news زينا بزعبا أب جرمن زهاي دقتلت زقتلت نزحاونا تريوه زلهم بزي كاب أفريكا يو مبقولو كاب كاميرون زبحال هاجر مسانا أب جرمن ينبر كلت قولعت وليدو سراح يسرح كم نفوع تعرام سبيز فلت بحتيرو السو زحالف حاموس بسنكي حانتي باركينج لوكي ني باركينج بليس مس تعادو تحلاليهو السوم همان بعلم سرتين يعني هلو جن تعاد يوم كاب تركي وي كاب عربي بحال زلو نعو بكارا غيرهم اب كوبدو حدا هاوم بكارا غيرو اب كوبدو هاريمو قتيلو مالت قدمي دوقو قدمي سبيتو هجي نابتي زينا كبلوكم تيوم تعادو بعلم زورقحو نهلكم. Sich um einen Parkplatz stritten, musste ein Mann sterben. In Berlin ist solch ein Streit zwischen mehreren Männern so eskaliert, dass ein Mann plötzlich zusticht. Er soll zuvor in der Auseinandersetzung um die Parklücke gar nicht beteiligt gewesen sein. Daraufhin kommt es zu Ausschreitungen zwischen offensichtlich arabischen und afrikanischen Bevölkerungsgruppen. Ja, كم تسمعهم بقى إزي سالساي أكل متي أبمونغو أمزاتو يقتلوه سلمتاي يقتلوه نه راسيستنت باكجراوند يسولو وي يفوت أي نزساب أي بهجي كفلتيو جن نحنا انتينا نمحر زلنا أبزي نحنا تسألمات أي نفتونينا تيوم تعادو بحفشة جرماناويان راح يكونون وي إنجليزاويان قال لكم زيوم أوريجينال تعادو تيوم نبع علم نابز زموت وتسديدهم تعادة قربات زلوهم كم سوريا كم زيوم عرب بحفشة كم مدما زيوم تركي نوحهم جرام أب جرمن سلست أربعة ولدهم بتيهم زلوا يدي زوم سبات نعنا يفوتونانيهم سلازم إحنا إرتراويان تسألمات سلزخونا كابزنا قردنا تمهر رأيهم تم تسألمات حواتو وجيهم أبو هجي ويبلو Moi je me dis pas comme ça frère. Je me disais que les gars moi j'ai dit à William Kevin que comme vous le presse là on bloque les deux voies. C'est quoi ici c'est ce qu'il est même voilà on a partout cette fois ici. Non mais ils ont pris le téléphone avec la caméra chez là. C'est quoi sur le restaurant frère on veut manger. Voilà. Descendez les gars descendez. On descend. Descendez. Tout le monde à terre. Descend. Essaye d'arrêter sa femme là. Arrête ça. Sa femme là. سلازي أنا أنتي بالكل شع نحنا بتحت حقي أبز عتاد نمبر إذن رئاسة لنا ني بوليتيكاوتس اللي همون إرتراويان نعنا همان بزح تعيشم يمسألنا زلوا زين نحيد كام ترام زو بزح بروتست قبر زلوا أبزي معب العالم نعنا بزح أبتعين يتعادو يتونا زلوا أبزينا ننا شع إرتراو كم زجيرهم إرتراونا نحيدهم تحراريمهم إرتراو هاريمو قلت صحفت خوينو تتعادى أنتي بلزم إرتراوين شجريهم إلا اللوهم إلهم نعنا تارجت كجبر النعم نزحونا رأيوه يسرح نيرو أبوكل تقول عود نات هيستوري أب أصيل متيو أب جرمن أصيل أنتراكيرو بنورمال كم تمجد كم بزح إرتران جبرو معبيلو وليدو سرح رهيبو صبو ماكينة جزيئو عود هيوديو درجة سريح ونبل جن أبزح ما سلمات معلتي بقدمي كلت سلسة معلتي أبزي باركينج بليس أب برلين ويدينجز بهالبوتا تقتيلو سلازي نحنا كابوك مهار لنا نحنا تسألمات كل شيء نفوتونينا بتعادون عنا كألينا يمزدليو بسنك باركينج بليس نسبة تقولونيها بسنك باركينج بليس منينة باركينج بليس وسطا الكان نسب كهرة يتهارمونيها ترى تسمعين يفلتنيها بس مول العالم لذي إذا همان أمول العالم زربول زلوا سبات بصحات أفريقياويان يوتيوبرات تيك توكر واتش أم يزاربول له بزعبة زقداي أنا حاكم أفريقياوي كم أكل أنا يتحبر تسبني أفريقيا أب جرمن زنبر زلوا بفلاي ناي جد ناتي تايشمو حزن كقلت علني كومدما هنتهم كوميونيتي نا إرتراويان أبزي جرمن زلهم بفلاي انتهي لابوكم بتكوابي برلين علىهم تهينكم demonstration على protest على نعنا تسلمات بحفش أصل زملكتنا أو تساتفو
نزيم أحوالنا سبورت جبروهم الصوم همان كمان أفريقيا يوم سلتناهم كما يبستولد عرقت لنا أنا هبت حاجة هجي كاميرون بزحات عرقت لني هجي صوم همان أبحزين يمزلوا زغونا ناتهم زلوا demonstration وأخيباتات قالي أنا أبوك ساتفي نعم سبورت كجبروهم أنا نبع علي تخيل قالوا تخينكم وقالي نجر فيديو سريحة بحدش كما تعقمي إن هنا إرتراين همان مسلم أفريقيانا حوادنا مس كلهم تصبكون هون يونايتد تسفا مالت ناتي ديليت صباح نقول عنا شجرة توغاني فينا همان صوميمتهم قدامنا عنا زحجوزنا ترديكم من هنا أفريقيانا بحفشات ألمتنا نبحال أبزي هذا جروبنا شو عرب زبحالو لو وي كم كنا كنزو بلو مالو جروباتنا ترديكم هجن هنا ندم تألمات أنا يريء أبتنات نحبر تسب فوليت إلى حد جزينا بتألمات بفلاي زم كاب نيجيريا زموتو وي كاب غامبيا قالي أوكي الصومناتهم شجرات يهلوا ميو أبتت أوايا من البات حر حما نجارات يهلوا يو جن at the end of the day نحنا حر continents لزخنا كلاتنا هب أفريقيا لنمت فتينات الإناء تا أفريقيا عنا تترنفنا يا كبرنا يا جي سلازين نحنا أبو قرب مستوى عالك لنا يو أب حما جزء كندي زحق زكا تسلم هجي أب ديسكو تحيتكم ويجريتهم من سياسة هجي تتابعيسكم أو مس تركي ويمس عرب ويجري شعوبهم صاميم زحق زهم ترديكم صاميم تم كندي متيم زحق زهم سنتاي أفريقيا وصل زخونه تحما جزء مالت أبتا مرار جزء تي أفريقياوي مجمع زحق زكا فلذا أو كنا عشري بلنا أبزن هلكم همان إشتله تاريخ هوتو تقليلا وعمت أمولو نع سمعوه بجرمن قانقايو I hope كل حدكم كابزي مدب قرب قليتو مهارو عسيو هيوت كامالت يودع يتفلتني ها بالسنك همان كمزحانتي نشت النجر باركينج بليس الكالو ما عندي تموتها لها تقتل لها أبز عالم أبز معب العالم سلازي جرمن تعدل زلكم تتقوموا أبز متيهم كتبعاسو كتعرقرو تدليهم كفيديو نتناتكم فيتشر مور حسابو productive positive نجارات جبرو تعلم already أبحما كونتات سلزلا بسنك parking place سبات يموتلو بتعمز حزنيو I hope كلاتنا هابزي قالين مهار من هلكم تي history نيزي حونا سسنايو ciao au revoir مع السلامات حوكم أوران كسر مهاري كاب جرمن. Der Täter, 29, zückte plötzlich ein schwarzes Messer. Weil William, 37, Parkplatz blockierte, wurde er erstochen. Die Trauer über den Tod von William C., 37, ist groß. Der zweifache Vater wurde am Donnerstag erstochen, nur weil er einen Parkplatz blockiert haben soll. Ein enger Freund des Opfers musste die Bluttat mit ansehen. Erst vor wenigen Tagen hatte William C. einen Mercedes Vito gekauft und fuhr am späten Donnerstagnachmittag zur Böttgerstraße im Berliner Ortsteil Gesundbrunnen, um ihn seinen Kumpels zu zeigen. Die Freunde treffen sich dort öfter an einer Autowerkstatt. Als der Pizzabäcker einparken wollte, sei die Parklücke für den Vito zu klein gewesen, sagt Kevin Wunang. Der 38-Jährige war am Donnerstag dabei und hat die tödliche Attacke auf seinen Freund miterlebt. William stellte sich vor den Parkplatz und stieg aus. Von hinten kam ein schwarzer Jeep und wollte in die Parklücke. In dem Wagen habe ein türkisches Paar mit 2 erwachsenen Söhnen gesessen. Einer der Söhne sei ausgestiegen. Da hatte er schon ein schwarzes Messer in der Hand, sagt Kevin Wunang. Laut Polizei kam es dann zu einer Auseinandersetzung zwischen den Männern. Nach bisherigen Erkenntnissen stach der 29-Jährige seinem Gegenüber mit einem Messer in den Bauch, sagt ein Sprecher. Dann soll der Täter das Messer wieder herausgezogen und versucht haben zu flüchten. Laut Kevin Wunang soll die Mutter des Täters gesagt haben, schnell, hau ab. Der Verdächtige sprang zurück in den Jeep. Doch ein anderer Freund von William blockierte den Wagen mit seinem roten Transporter. 2 Polizisten nahmen den Verdächtigen fest. Auch das Messer wurde sichergestellt. In der Zwischenzeit kümmerte sich ein Zeuge um den schwerstverletzten William und drückte die Wunde ab. Rettungskräfte brachten ihn in ein Krankenhaus. Aber seine Verletzungen waren zu schwer. Der Pizzabäcker aus Kamerun starb. Am Abend kam es dann zu tumultartigen Szenen am Tatort. Etwa 50 Männer, Frauen und Kinder wollten zu der Stelle, an der der 37-Jährige getötet worden war. Doch die Spurensicherung hatte ihre Arbeit noch nicht beendet. Die Personen versuchten in den abgesperrten Bereich einzudringen und verhielten sich gegenüber den Einsatzkräften aggressiv und polizeifeindlich, sagt ein Polizeisprecher. Es kam auch zu Flaschenwürfen auf die Beamten. 5 Beamte wurden leicht verletzt. 2017 war William C. nach Deutschland gekommen. Ich habe mit William mehr als 1 Jahr in einem Zimmer im Asylheim gelebt, sagt Kevin Wunang. William war mehr als ein Bruder für mich. Er war mein Bodyguard. Er war groß und hat immer auf mich aufgepasst. Auch die Mutter seiner Kinder lernte William in dem Asylheim kennen und lieben.
Aus der Beziehung mit der Kenianerin entstanden 2 Kinder, eine Tochter, 5 und ein Sohn, 4. Doch die Beziehung hielt nicht, trotzdem sah er seine Kinder regelmäßig. Wunang, sein Sohn hat schon gefragt, wo ist Papa? Jetzt muss die Mutter ihren Kindern erklären, dass ihr Papa nie mehr wiederkommt.